نے آ کے کول میرے، ہے کیوں حالت دیوانی بنائی ہوئی آ؟ او کدھر گیا او سنگی ہمدرد میرا، جس دی یاد نے ہوش بھلائی ہوئی آ۔ او بڑے شاناں گمان نال وسدا سی، اج کیوں جھگی ویرانے وچ لائی ہوئی آ؟ کس دی رنجشاں، کیوں رنجشاں بنائی ندیم بیٹھا ای، سوچ سوچ کے جھلی خدائی ہوئی آ۔ سجنو، اپنے تے غیر وچ فرق اتنا۔ او سجنو، اپنے تے غیر وچ فرق اتنا، غیر ترس کردے، اپنے خار کھاندے۔ او غیر سمجھ مسافر تے بھلا کردے، لسا ویکھ کے اپنے لتاڑ جاندے۔ او سکھی ویکھ کے اپنے او جان دکھی، اے دکھی ویکھ کے الٹا وگاڑ پاندے۔ سانوں غیر بس غیر ہوئے رشید چنگے، نہ ہی دکھ دیندے نہ آزار لاندے۔ او سجنو، چھوڑ دیا ایسا پیار کرنا۔ او چھوڑ دیا ایسا پیار کرنا، جسے بعد میں ہو نہ پانا مشکل۔ ایسا یار ہو روبرو جس کے، اپنے من کی بات سننا مشکل۔ اوئے ایسے نقش ہوئے بنانے ہی چھوڑ دیے وہ جنہیں، بعد میں ہو مٹانا مشکل۔ ایسی چیز کی چھوڑ دی طلب کرنی۔ اے ایسی چیز کی اوئے چھوڑ دی طلب کرنی، او جسے شعر فرمائشی سلسلے وچ گلفراز اختر چرا نال تعلق، راجہ ندیم مسقط اچ قیام پذیر، راجہ نواز داماس آزاد کشمیر نال تعلق، راجہ داؤد، راجہ ناز مسقط اچ قیام پذیر، راجہ نعیم ستی، راجہ فخر، راجہ قمر ستی، کوٹلی ستی نال تعلق۔ اور ساڑے دوست راجہ طاہر چرا نال تعلق، ملک طارق صاحب، بابر علی چرا نال تعلق، اور جاوید بھٹی اور راجہ ساجد دبئی وچ قیام پذیر، انہاں نے چاہتا شعر۔ لکھدا اے، حال کھڑا گزرے زمانے دیاں بھل یاداں۔ آئی گزرے زمانے دیاں بھل یاداں، رخ ہوئی اپنی خیالاں دے موڑ ہوئے دتی۔ دوستو، فرمائشی سلسلے وچ شعر کامران عرف کامی، عمران عرف بولو اور ہارون الرحمان اور دولہا خرم شہزاد چرا نال انہاں دوستاں نا تعلق۔ کافی بزماں وچ شعر پیش آیا جناب قریشی انور صاحب نا، لیکن پسند انہاں دوستاں نی۔ جناب کچھ اس طرح خیال کرنے آنے۔ لکھدا اے، کدی ایسا وی ہووے تو آ جاویں۔ اے کدی ایسا وی ہووے تو آ جاویں۔ او اللہ قسم اس دل نوں قرار آوے۔ ایک شعر ساڑے دوست فیصل کھوکھر، عاصم کھوکھر، یاسر کھوکھر عرف منو بھائی، طاہر صاحب، اجمل حسین، چراہ نا تعلق، سفیر کھوکھر۔ 333 گروپ۔ انہاں دوستاں نی چاہت شعر۔ آہنا او ایک حسین کو میں نے کہا اتنا۔ او ایک حسین کو میں نے کہا اتنا، یہ خوبصورت ہے کیوں جوانی آخر؟ اس نے کہا، میں نے سنبھال رکھی، مل مٹی میں جانی آخر۔ اس نے کہا، تم کیا چاہتی ہو؟ میں نے کہا، تیری مہربانی آخر۔ اس نے کہا، فیاض تم مر جاؤ گے۔ میں نے کہا، یہ دنیا ہے فانی آخر۔ اس نے کہا، فیاض تم مر جاؤ گے۔ میں نے کہا، یہ دنیا ہے فانی آخر۔ آہنا کیوں نہیں جھڑکے زنجیر ٹوٹتے، کیوں یہ اپیل سرکاروں ٹھکرا دی گئی؟ بتاؤ کون سا جرم سنگین ایسا ہو جس کے دیکھ کر نظر بدلا دی گئی؟ ہوں گے ٹھیک یہ دل کے شگاف کیسے، جن پر ہجر کی شفق جلا دی گئی؟ لاکھوں غیروں نے کیا دیدار جس کا، کیوں دتھیا سے صورت چھپا دی گئی؟ او اگے سکا ساں اور سکا دتے، او اگے سکا ساں اور سکا دتے، او مینوں کس دا پیار آ تئیں دتے، او تیری امن دی خاطر پیار آ، اوئے تک جیا ہن رواں وچوں تئیں وکے، اوئے آخر موت کنڈے تے آن پہنچی، او تیرے آن دیاں خبراں کئی لکھے، او جنہاں دنیا پیا تیرے لوگ پیار کر تو کرنا اس دنیا وچ رہی رہی کے۔ تو نہ ملیا تے تیرے بغیر کرنا کی اس دنیا وچ رہی رہی کے۔ جناب مدر حسین برکی، سعودی عرب، جدہ وچ کیا بدل۔ اس دوست نی چاہت مطابق شعر۔ او سجنا اڈ گئے پنچھی او گلزار وچوں۔ اڈ گئے پنچھی او گلزار وچوں، جیڑے مٹھیاں بولیاں او بولدے سن۔ دوستو، فرمائشی سلسلے میں شعر راجہ ریاست علی آف چراہ، راجہ نوید صاحب اور راجہ شکیل پنڈ بگوال متعلق، راجہ علی راسم صاحب اور راجہ علی آف چراہ چنالہ متعلق، راجہ اسیم مغل اور راجہ سعید بھٹی اور حفیظ مغل صاحب۔ انہاں دوستاں نی پسند دے مطابق شعر سائیں ویران سرکار نے لکھیا ہویا۔ کافی بزماں وچ پیش ہویا، لیکن انہاں دوستاں نی اپنی پسند۔ سرکار فرمانے آنے۔ اے اس بے کائی اے شر بشر نے رب کولوں۔ ایک شعر۔ ساڑے دوست خرم شہزاد ابوظہبی وچ قیام پذیر، اسد محمود ابوظہبی وچ قیام پذیر، فیصل بھٹی ابوظہبی وچ قیام پذیر اور عاصم عرف منو بھائی، رضوان عرف جانا گجر خانہ، تعلق آزاد حسین شاہ گجر خانہ۔ 337 گرام۔ انہاں دوستاں نی چاہت شعر۔ آنا ہوئے اساں دیس تے دور پردیسیاں نوں۔ اوئے اساں دیس تے دور پردیسیاں نوں، اپنا وطن سوانا بڑا یاد آندا۔ او یاد آندے نی سنگ دے سب سنگی، نال گزریا زمانہ بڑا یاد آندا۔ او سجنا کاروبار زمانے نے چھوڑ گئے۔ او کٹھیاں عید منانا بڑا یاد آندا۔ ویلے وچھڑن دے شاید دی قسم تیری، تیرا گلے نال لانا بڑا یاد آندا۔ او جھولی کسے نی ویکھ کے پھل سجیرے۔ او جھولی دوستو، فرمائشی سلسلے میں شعر جناب چوہدری آصف عرف آسی، عرفان بھٹی اور چوہدری عابد صاحب، ٹوبہ ٹیک سنگھ نال تعلق، کامران کامی بجلی خان نال تعلق اور اویس صاحب ہری پور نال تعلق۔ انہاں دوستاں نی چاہت نے مطابق شعر ساڑے دوست جناب ضیاء رمضان صاحب نے لکھیا، سرکار فرمانے آنے۔ لکھنا اے، قید کر لیا ای مستانے دل نوں۔ اللہ نے قید کر لیا ای مستانے دل نوں۔ او راہیاں چاندیاں دس کے گلابی نیناں۔ او بڑی بڑی ہوئی شبابی حیران رہ گئے۔ او پردہ چکیا جائے شبابی نیناں۔ کمال کر دتا اے شرابی نیناں۔ او جان کیڑے دریا وچ مار غوطہ۔ او لے آیا سیلاب اوئے سیلابی نیناں۔ ایک دو بول۔ ساڑے دوست قیصر اقبال کلیانہ، تعلق نعمان علی، محمد ندیم، ذیشان علی اور صدام علی۔ انہاں نی چاہت ہے ایک دو بول بگا نے، پھر جس طرح کا دوستاں نی چاہت۔ او ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ کوئی سکیاں تے کوئی ساویاں، کوئی پیاں لشکارے ماردیاں۔ کوئی سکیاں تے کوئی ساویاں، کوئی پیاں لشکارے ماردیاں۔ کوئی سکیاں تے کوئی ساویاں، کوئی پیاں لشکارے ماردیاں۔ کوئی سکیاں تے کوئی ساویاں، کوئی پیاں لشکارے ماردیاں۔ انہاں ونگاں دا رنگ وے سوہا۔ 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 ول بیٹھی آ سوہنے دا بوہا۔ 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 کھڑ کھڑ ماراں پیار دیاں۔ دو بول ساڑے دوست جیہڑے اس دنیا تو مڑ کے دم روان ہوئے، اکمل حسین مرحوم، انہاں نی یاد وچ اک شعر جس نی چاہت کرنے جناب اسد صاحب چراہ نا تعلق اور کامران علی کلیا شریف نا تعلق۔ وسدی، اے مخلوق رب دی۔ او سکھاں آراماں وچ اوئے وسدی مخلوق رب دی۔ ہائے ہائے مینوں شہر دسن او بیابان لکے۔ اے مٹھی سیج رنگی نوں لاتی۔ اے مٹھی سیج رنگیلی نوں لاتی۔ ہائے سیجاں والے او کر گئے نشان لکیے۔ او ٹر گئے مالی صدیق باغیچیاں دے، بارہ گئے گل پتے گلستان لکیے۔ او میرے ذہن وچ یاداں پرسوز ویسن۔ او میرے ذہن وچ اوئے یاداں پرسوز ویسن۔ او میریاں اکھیاں وچ تیری جوانی ہوسی۔ اتنا جلدی تو سانوں تروڑ چلی آئے۔ ہائے، اے نہ سوچ آئی پچھے ویرانی ہوسی۔ اوئے ہوسی خوشی یا غمی ہوئے، ہر حال اندر او میرے لباں پر تیری کہانی ہوسی۔ او جلن دی سانا پرساں فراق تینوں۔ اج چڑھدی سانا پرساں فراق تینوں۔ اے اللہ قسم نہ یاد ہوئے قرآنی ہوسی۔ لو دوستو، فرمائشی سلسلے وچ شعر جناب مبشر صاحب چرا چنانہ نال تعلق، انہاں نی فرمائش دے مطابق مرحوم محمد اشفاق اور وکی زمان اور سیاب اور آفتاب مرحوم، انہاں نی یاد وچ واقع اور راجہ سعید بھٹی اور آصف مغل صاحب۔ انہاں دوستاں نی یاد وچ واقع موت لکھا ہے شعر، جناب کچھ سال خیال کرنے آنے۔ لکھدا اے آدھی راہ وچ رہی ہوئی جانان جیڑی، اے اس الفت گانی دا وے بہوں صدمہ۔ اے ککھاں وانگ جو رل گئی جہان اندر، اے اس نازک جوانی دا بہوں صدمہ۔ اے اجڑے چمن تے پھل مرجھائے نالے، ہائے آرسو چھائی ویرانی دا وے بہوں صدمہ۔ او کلیا چھوڑ بے تاب جو چلا گیا۔ او کلیا چھوڑ بے تاب جو چلا گیا۔ اے اس وچھڑے دل جانی دا بہوں صدمہ۔ اللہ دوستو، ایک شعر واقعہ بات ہے۔